اے پلے بھائی، یک دور زمانگ ات بھائی، ہم۔ ہو۔ باز دیریں گپے۔ اچھا۔ ہم شتم بھائی سکر۔ کون 20-30 سال ساری گپ۔ من عمرہ ٹو ادی نہ کنی بس۔ ہاں، ہاں۔ ہاں۔ بھائی ما شتم ادا مر لوٹائینتش۔ گوشی بھائی بیا کہ یک ملکے ءَ چٹ ٹوہیں کوٹگے در آتا۔ ایشرا شما، اچھا۔ ہاں، ایشرا شما کشگی بھائی چی ہوتا۔ ملک ءِ تھا۔ گڑا ہما شدا چار پنچ وڑیں کاریگر گوں مگ بلکہ کشنتی۔ بابا ایشاں جواب دا۔ اچھا۔ ہاں۔ بیل میل زو شما؟ مچی، کلاڑگ ملاڑگ مچی زو بھائی۔ مردک گوشی بھائی دگہ مردم بیارت، ادا ما سندھی درا آرتگ مچ کرتگ بھائی، ایشانی کاری نہیں۔ اچھا۔ شمود چار مردم زرتہ آورتہ۔ بازی دو گون گوما۔ اے۔ او۔ ہاں۔ تو باور نہ کنے؟ نہ، من چون کنی؟ چین بھائی کوٹے گیتت نا، اللہ من ایمان ختم کا، تقریباً 600 کاریگر من بوشدہ۔ آ چار کینسل بو۔ 600۔ چی وسرا برتنت؟ ٹرک لوڈ کرتہ بھائی۔ مردک گوشی ہر چیز لوٹی کوٹگ کش ات۔ ہاں، کوٹگ مگی زمین چیرا ات یا چی؟ نہ، مطلب بھائی ملک ءِ تھا۔ اے، انچو مزن ات درائی ملکان کتا مردک۔ اچھا۔ ہاں۔ بھائی پدا گڑا بھائی، یہ دور ریکے تو کمی کنڈ ات۔ وزندار بوتا بھائی۔ وزندار، ہاں، ظاہر ہے۔ مزاقی نہیں۔ مزاقی نہیں، صحیح ہے۔ بھائی تئے پلے گڑا بھائی شما گڑا خود تھا شروع کو۔ اے۔ آہا ہا۔ یہ 600 کاریگر دم بو۔ ہو۔ ہاں، شی بھائی، مر چھٹی نے مرو، ما پورا بھائی کہ کوٹک در نہیں۔ بلائیں کوٹگی بوتا۔ ہاں، نہ، نہ، تچی شما دروگ بری۔ حقیقت نہ، شک نہیں تھی۔ نہ، نہ، حقیقت تا چون دروگ بر ٹو ٹو بی ریشا۔ تو اچھا۔ بھائی، بس بھائی، تائے براس ہے بھائی، بس ہما لوٹائیں دگہ 600، ایشان دیم the 600 واپس۔ شمے دا لوٹائیں۔ ہاں، یہ دا مضبوط ہے مردم۔ ہاں، یہ گپ است۔ بھائی شتہ اودا بھائی خیر پہ شری تری کوٹگا۔ بس 6 ماہ مر لگت بھائی۔ 6 ماہ؟ ہاں، کوٹگا راست کنگا۔ ہاں۔ ہاں، بس شر بھائی تے براس ما کشت۔ اچھا۔ کشتانے گڑا بھائی بس مردک گو بھائی گڑا یہ تشر کہ کشتے شر کپ تا کرتا کنگ۔ کوٹگا؟ ہاں، اچھا۔ ہمیں کاری نہیں۔ مطلب ماشاءاللہ کشے تو۔ سبحان اللہ۔ 6 ماہ لگی بلے مر۔ سبحان۔ تو تئے براس بھئی، اما بھئی کوٹے گر کو کپ۔ اچھا۔ کپ کو یک دنیای بلای شاری بھئی شیشی تا در۔ چہ دگہ دنیای۔ کوٹے گئے تا؟ کوٹے گئے تا۔ چہ دگہ دنیای بھئی۔ مطلب چون دنیا؟ مطلب شاری بھئی تھا بھئی، مخلوق کائیں، ورگ چرگ، ہوٹل پاسیں گوکیں بھئی۔ شمے کوٹے گئے تا در۔ انچو ما تا شتہ ہمود مردم مر کنڈ داشت۔ شمار کئے گوئی تہ بیائے؟ اچھا۔ ہیچ کیان۔ نہ، نو آوان خبر ہیں کہ ما کوٹی کے تا ہیں؟ ہاں، نہ خبر ہیں کہ ما دگہ دنیا تا ہیں، بلے چہ دگہ دنیا تا ہیں، نہ خبر نہ کوٹی کے۔ کپ چی ہو کو جندار شما؟ یار اللہ نیمان خطا ما گا، ما پر ریلا کپ کو۔ ما ریل چ پترے شیش کے شاش کے در کو کھڑک کو۔ دگہ وڑے نہ ات بھائی، اللہ گونڈیں چیز ہے، کارچ مارچ آئرا سر نہ کن۔ ظاہر ہے۔ اور ما پدا باسط صاحب یک سائیڈ چ بھی ریل متا کو، یک سائیڈ باسط صاحب خودکش دھماکہ کو۔ ایش، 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 ایش۔ ہاں، گڑا ما یک سائیڈ دور ات بھائی۔ باسط بچے؟ باسط کہ ڈڈ ات، نہ مرت۔ ٹائٹ ات۔ تئے براسے بھائی، نو من دروگ نہ برگ ات، نہ، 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 تو اندگ، اندگ وڑے۔ ہاں، نہ، من پچے سیریس ہوتا۔ نہ، من خبر۔ ہاں، نہ، کونی گپ شما شے بلکہ مذاق۔ نہ، نہ، نہ۔ ہاں، تو بس تئے براسے بھائی کوٹے گر کپ کرتے بھائی۔ نو تقریباً 100 سال پورا بہ گئے۔ تنے وقتی ہما ورگ ہما شہر مردم بھائی۔ ہاں، سکر سیر چہ کوٹگ ءَ، تبرہ بوت کوٹگ نہیں، ہمے یکے نے چنتے۔ تنے وقتی ورگ۔ تنے وقتی ورگ۔ ہچ نہ خرابی نہ دگہ۔ بس آ دنیا ءِ مردم شما گلگ چو کم کو۔ اچھا۔ مطلب بھائی شما غلط کو میں یار، ویران کو میں جاہ و دوار۔ یہ قصہ و کہانی جی۔ کوٹگ ٹو بوتا بلے۔ باز ٹو، 10، 12 ہوٹل بوتا۔ تئی ایمان شہ کوٹگ انگا ٹو۔ یار، ما مگہ دروگ برگ یار۔ کئے شی تا دروگ چو تا شی ایمان یک ورتا چون شی ایمان وڑے یار۔ یار، حقیقت ما بیان کنگ۔ من حقیقت گوشگا۔ ہاں نا۔